در زمان صاحب استقلالی با تشبث و دستگیری بواسطه پیشوای ملت محترم امامعلی رحمان بعد هزار سالها پایتخت خوتلان قدیم شهر هولبوک امروز از نو احیا گردیده ایستاده است. قلعه هولبوک همچون یادگاری نادر تاریخی خلق تاجیک در ناحیه واسع ولایت ختلان واقع گردیده این موضع تاریخی به عصرهای 9 و 11 منسوب می باشد. مساحت شهر هولبوک 16 هکتار را در بر گرفته دیوار حمایوی قصر 2 متر پهنایی و 13 متر بلندی دارد. حدود قصر میدان 2 هکتار و فراگیر است. در سال 2023 مرحله چهارم بنیاد و برقرارسازی در دیدبانگاه اساسی قلعه هولبوک با صفت بلند و با رعایت شکل معماری و شهرسازی ملی به انجام رسیده بود. بلندترین مناره قلعه 25 متر بوده. در داخل آن زینه‌پایه‌های مستحکم آهن و تختگین با صفت بلند ساخته شده است. تا به امروز کارهای چیدن خشت‌های آرایشی نمای بیرونی مناره و به مساحت 300 متر مربع آرا دادن راهروها با سنگ‌های طبیعی سفالک پوش کرده شده. کارهای رنگ‌کنی دیوارهای داخل مناره به اتمام رسانیده شده و در انشاءات عین زمان 11 نفر به فعالیت جلب کرده شدند. طرح و آرایش بناهای قصر هولبوک و اطراف آن بسیار خوب به نظر می‌رسند. همه تصویرهای انجام داده شده به واسطه طبیعی بوده با علاوه استعداد هنرمندان ختلانی زیبایی ناتکراری را در خود تجسم می‌نماید. فرمایشگر انشاءات برقرارسازی قلعه هولبوک مرکز هماهنگسازی لایحه‌ها عاید به تجدید و رشد انشاءات انفراستراکچور اجتماعی بوده. تا این نوع مرحله به مرحله کارهای ساختمانی رفته ایستاده است. از طرف مرکز هماهنگسازی لایحه‌ها در انشاءات مذکور برقرارسازی مناره قلعه انجام یافته که در آن چیدن خشت‌های آرایشی و سفالک پوش نمودن داخلی مناره و این چنین به انجام رسانیدن زینه‌پایه تا بلندی 25 متر. این یکی از دستاوردهای مهم مرکز به حساب می‌رود و مرکز تمام کوشش به خرج می‌دهد که در دایره مبلغ‌های جداگردیده بودجه جمهوریوی کارهایی که به ذمه‌اش وابسته گذاشته است با صفت بلندی معماری و شهرسازی طبق صنعت قدیمه به انجام رساند. باید گفت که جمهوری تاجیکستان دارای قطار یادگاری‌های نادر تاریخی بوده. باعث افتخار است که نشانه‌های از تاریخ و فرهنگ کهن تا به امروز حفظ شدند که یکیش این قلعه هولبوک به حساب می‌رود. لازم به ذکر است که این یادگاری‌های تاریخی در مسافت 7 کیلومتر دورتر از سمت شمال و غربی ناحیه واسع جایگیر است. از روی اطلاع مسئولان ساحه در این موضع قلعه وجود داشت که در وقت حفریات باستانشناسی از آن بقیه قصر پرزیب و زینت ختلان یافت شده است. در زمان صاحب استقلالی مملکت این یادگاری تاریخی احیای دوباره یافته مرحله بازسازی آن دوره به دوره عملی شده ایستاده است. قلعه هولبوک همچون یادگاری نادر تاریخی خلق تاجیک در ناحیه واسع ولایت ختلان به عصرهای 9 و 11 منسوب است. بنابر سرچشمه‌های تاریخی شهر هولبوک از ابتدا دارای ریلیفی خیلی واضح و روشن با عمارت‌های نظرآبای و خطای آبیاری بوده است که نمونه‌های عالی طرح و سیمای آن تا به امروز باقی ماندند. قلعه هولبوک به عصرهای از 9 تا 11 منسوب می باشد و در جماعت دهات گلستان ناحیه واسع جایگیر است و از پهلوی این قلعه شاهراه بین المللی کولاب دوشنبه خاروخ گذر می کند که همه روزه طریق این شاهراه هزاران نفر سیاحان و مهمانان داخلی و خارجی گذر می کنند و البته که طریق این شاهراه گذر می کنند از این قلعه دیدن می کنند و به تاریخ و تمدن این قلعه و ملت تاجیک از عصرهای 9 تا 11 واقف می گردند. در قلعه هولبوک کارهای تحقیقاتی جستجویی و حفریات باستانشناسی ادامه داشته. امروز در اطراف قلعه 6 گوشه موضع‌های کشف شده با مقصدی در همه فصل سال از گزند برف و باران و دیگر حادثه‌های طبیعی حفظ کردن و بهر جلب سیاحان و معرفی این یادگاری تاریخی روند بالا پوشکنی آنها جریان دارد. توجه به واسطه پیشوای معظم ملت به هولبوک نگرانیده شده است و سال 2012-2013 با سپارش پیشوای معظم ملت طرح امروزه اثرخانه هولبوک بازسازی کرده شد و این بنای زیبایی که امروز به هموطنان و خارجیان از تاریخ و تقدیر این ملت تمدن آفر درک می‌دهد، طرح نو به میزوجان روی خود را باز کرد. هولبوک این معرفگر
таърихи пурғановат ва таърихи тамаддунофари ин миллатро дарак медиҳад. бояд гуфт ки дар замони соҳиби истиқлолӣ бо ташаббус ва дастгириҳои бевоситаи пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон баъди ҳазорсолаҳо пойтахти хуталони қадим шаҳри ҳулбук имрӯз аз нав эҳё гардида истодааст. девори иҳотавии атрофи қалъа панҷарабандӣ карда шуда роҳравҳо ва майдонҳои дохили он аз ҷониби мутахассисони ҷалбшуда бозсозӣ ва сабзпӯш шуда истодаанд. маҳз ба хотири бузургдошт ва арҷгузорӣ ба таъриху фарҳанг ва маданияти қадими шаҳрсозии ниёгон мамнӯъгоҳи таърихию фарҳангии ҳулбук бо осорхона дар пойгоҳи шаҳри ҳулбук таъсис дода шудааст. осорхона аз 2 ошёна ва 8 толор иборат мебошад. дар осорхона ҳар як давраи хронологияи зиндагии ин минтақа ва махсусан шаҳри ҳулбук ба мараз гузошта шудааст ва аз он ковишҳои бостоншиносие ки солҳои 50-уми қарни гузашта аз тарафи устод литвинский гузаронда шуда буд ва баъдан хонума эркиной ғулом тӯли 40 соли ҳаёти хешро ба таҳқиқ ва ковиши ҳулбук нигаронда шуда буд. осорхона ва қалъаи ҳулбук ҳамчун майсаи фарҳангӣ ва ёдгории нодири таърихӣ дар ноҳияи восеъ мебошанд ки сайёҳонро бештар ҷалб менамоянд. таъсири бевоситаи фанҳои табиатшиносӣ ва ҳандаса дар истеҳсоли кулолгарӣ, шишасозӣ, оҳангарӣ инчунин дар тарҳ ва ороиши биноҳои қасри ҳулбук ва атрофи он бисёр хуб ба назар мерасанд. ҳамаи тасвирҳои анҷомдодашуда бевосита табиӣ буда бо иловаи истеъдоди ҳунармандони хатлонӣ зебогии нотакрореро дар худ таҷассум менамоянд. маҳз ҳамин хусусиятҳо боис шудааст ки ҳамасола ташрифи теъдоди меҳмонону сайёҳони ватанию хориҷӣ ба ин гӯшаи Тоҷикистон то рафт меафзояд. бо сиёсати фарҳангпарваронаи асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон имрӯз дар атрофи ин қалъа корҳои навсозию бунёдкорӣ бо мароми тоза ҷараён дорад ва то ҷашни 35-солагии истиқлолияти давлатии ҷумҳурии тоҷикистон он пурра сохта ба истифода дода мешавад. ёдгории мазкур дар рӯйхати пешакии мероси умумиҷаҳонӣ ворид шуда умед аст ки он дар солҳои наздик ба феҳристи асосии мероси умумиҷаҳонии ЮНЕСКО ҳамчун иншооти таърихию фарҳангӣ ворид карда мешавад. хайринисо муродзода, муҳаммади мирзо аз ноҳияи восеъ махсус барои барномаи 7 рӯзи хатлон.